اپݨی قوم دا وی مقدمہ لڑدے پئے ہن اور بڑے پرجوش انداز نال۔ پوری قوم کوں ایں جوش دی، ایں جذبے دی ضرورت ہے۔ میں گزارش کریساں سئیں مظلوم پتافی صاحب کوں کہ او سٹیج تے تشریف گھن آون۔ مرحوم نذیر فیض منگی صاحب ہوݨی دی او ڳالھ یاد آ ویندی ہے جو موقع تے کہ او آخری نمبر دی عینک لڳدی، ڈاکٹر صاحب آکھیا جو بھئی ہݨ عینکاں ای ہن، ہݨ اکھیں بٹاوݨیاں پوسن۔ او موٹر سائیکل چلائی ویندن، ٻڈھی کوں ونڄ ماریس تے ٻڈھی آکھیا، مویا بریک نہ مار سڳدا میں، اندھا ہاں میں۔ آکھے، مائی پورا موٹر سائیکل تاں ماری میں، بریک ٻئی ماراں ہا تے اے پورا موٹر سائیکل مریندا ویندا۔ السلام علیکم۔ لاہندی نہیں برہوں دی تس۔ لاہندی نہیں برہوں دی تس۔ ویندا تاں پئیں چھلڑے نہ کھس۔ لاہندی نہیں برہوں دی تس۔ ویندا تاں پئیں چھلڑے نہ کھس۔ چھلڑے گھدم دل ݙے کرائیں۔ چھلڑے گھدم دل ݙے کرائیں، جھیڑے نہ لا اتر چا ݙس۔ لاہندی نہیں برہوں دی تس۔ ویندا تاں پئیں چھلڑے نہ کھس۔ چھلڑے گھدم دل ݙے کرائیں، جھیڑے نہ لا اتر چا ݙس۔ میں ڳالھ کریندا ہکا ہاں۔ میں ڳالھ کریندا ہکا ہاں، نہ سہندا دھوڑا دھکا ہاں۔ مظلوم سمجھ نہ جھݨکاں ݙے، کل سونا ہم اڄ سکا ہاں۔ مظلوم سمجھ نہ جھݨکاں ݙے، کل سونا ہم اڄ سکا ہاں۔ اے بند ہک سماعت فرمیسو۔ ہاسے جیندے جڳ تے جوڳ دے سنگ۔ ہاسے جیندے جڳ تے جوڳ دے سنگ۔ ڳئے نکھڑیا جڳ ساکوں جاڳ آ ڳئی۔ ہاسے جیندے جڳ تے جوڳ دے سنگ، ڳئے نکھڑیا جڳ ساکوں جاڳ آ ڳئی۔ ہن کٹیاں دے پر لاٹ ایݙوں اوݙوں روندی جھوک مہاڳ آ ڳئی۔ اساں روگھے پیندے پیندے آئے، ڳئی کھیݙ بھنی جݙاں آڳ آ ڳئی۔ نئیں چن مظلوم دی، نئیں چن مظلوم دی بھال کیتی، کہیں ݙاڈھے ہتھ ساری واڳ آ ڳئی۔ ڳئی میلے میل ملاپ کیتے، لا میلے میل اچ مل ٻیٹھی۔ کݙی نیر نڳال نچو اکھ توں، کݙی کہیں دی کھل تے کھل ٻیٹھی۔ ہس جلدی جلدی ول ونڄݨے، کیوں جلدی دی کر ڈھل ٻیٹھی۔ مظلوم وصال دی چس نی آئی، لڳ کندھ دی ٹیک وی پھل ٻیٹھی۔ میں جتنا دل کوں ضبط کیتے، اونویں ٹھنڈڑی ساک نکل ڳئی اے۔ رو دامن بالکل صاف کیتم، جے ہائی کوئی خاک نکل ڳئی اے۔ لڳی ہجر دی گولی ایں پاسوں، کر ایݙوں چاک نکل ڳئی اے۔ مظلوم سڄݨ کل رہیں مل پئے، ہتھ ݙتم ٻاک نکل ڳئی اے۔ بہت اچھے سئیں، بہت اچھے۔ اے ہن سئیں